سلام آیا پیام آیا. ایک مرتبہ پھر آپ کو خوش آمدید. جو ہماری ٹرانسمیشن ہے مرحبا رمضان ٹرانسمیشن آن نیوز کی خصوصی ٹرانسمیشن ہے. ایک مرتبہ خوش آمدید کہتے ہیں. ہمارے درمیان موجود ہیں عاصم قادری، ظہیر الدین اور سید غزنفر حسین شاہ صاحب گیلانی. ہم ان تمام احباب کا بہت شکریہ ادا کرتے ہیں کہ آپ ہماری ٹرانسمیشن میں آخر تک موجود رہے اور اس ٹرانسمیشن کا حصہ بنے. آپ نے بڑی خوبصورت انداز میں نعتیں بھی پڑھی، ابھی مزید بھی پڑھیں گے ہم، ہمارے ویورز سنیں گے بھی. آپ مزید اپنی پسند کی کوئی نعت بھی سننا چاہیں تو نمبر سکرین پہ آ رہا ہے، اس نمبر پہ کال بھی کر سکتے ہیں. کال کر کے اپنی پسند کی کوئی بھی نعت آپ سن سکتے ہیں. سید غزنفر حسین شاہ صاحب گیلانی صاحب بھی موجود ہیں، ان کے چاہنے والے کیونکہ یہ سیدزادے ہیں، ان کے بڑے مریدین بھی ہیں. کوئی کال کرنا چاہے سکرین پہ نمبر آ رہا ہے، کال کر کے آپ ان کی پسند کی نعت سن سکتے ہیں. ظہیر الدین صاحب موجود ہیں، خادم ہیں دربار عالیہ بلاوڑا شریف کے، آپ ان سے بھی نعت سن سکتے ہیں. عاصم قادری ہمارے درمیان موجود ہیں، آپ انہیں بھی کال کر کے پسند کی نعت سن سکتے ہیں. تو اب جو ہے ہم نعت کا سلسلہ جو ہے وہ شروع ہے. تو اب میں گزارش کروں گا سید غزنفر حسین شاہ صاحب گیلانی، آپ بارگاہ رسالت میں نذرانہ عقیدت پیش کریں. میاں محمد بخش عارف کھڑی رحمۃ اللہ علیہ کا کلام آپ کو سناتا ہوں. جی. اول حمد ثنا الہی، جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا، کس میدان نہر دا اس دا نام چتارن والا، کس میدان نہر دا اول حمد ثنا الہی، جو مالک ہر ہر دا اس دا نام چتارن والا. ماشاء اللہ. کس میدان نہر دا اس دا نام چتارن والا، کس میدان نہر دا ہر کوئی آکھے مولا تیرا تیرا، تے میں وی آکھاں تیرا. سبحان اللہ. انج تے مولا کچھ وی نہیں بندا، کدی توں وی کہہ چھڈ میرا. انج تے مولا کچھ وی نہیں بندا، کدی توں وی کہہ چھڈ میرا. ہر کوئی آکے مولا تیرا تیرا، تے میں وی آکھاں تیرا. انج تے مولا کچھ وی نہیں بندا،
ਕਦੀ ਤੂੰ ਵੀ ਕਹਿ ਛੱਡ ਮੇਰਾ। ਔਰ ਮੁਨੱਵਰ ਭਾਈ ਇਹ ਨਿਸਬਤ ਵਾਲੋਂ ਕੇ ਲੀਏ ਸ਼ੇਰ ਹੈ, ਆਪਕੀ ਵੀ ਨਿਸਬਤ ਹੈ, ਮੇਰੀ ਵੀ ਨਿਸਬਤ ਹੈ। ਕਿਆ ਬਾਤ। ਖਸ਼ ਖਸ਼ ਜਿੰਨਾ ਕਦਰ ਨਾ ਮੇਰਾ, ਸਾਹਿਬ ਨੂੰ ਵਡਿਆਈਆਂ ਮੈਂ ਗਲੀਆਂ ਦਾ ਰੂੜਾ ਕੂੜਾ, ਮਹਿਲ ਚੜਾਇਆ ਸਾਈਆਂ ਮੈਂ ਗਲੀਆਂ ਦਾ ਰੂੜਾ ਕੂੜਾ, ਮਹਿਲ ਚੜਾਇਆ ਸਾਈਆਂ। ਖਸ਼ ਖਸ਼ ਜਿੰਨਾ ਕਦਰ ਨਾ ਮੇਰਾ, ਸਾਹਿਬ ਨੂੰ ਵਡਿਆਈਆਂ ਮੈਂ ਗਲੀਆਂ ਦਾ ਰੂੜਾ ਕੂੜਾ, ਮਹਿਲ ਚੜਾਇਆ ਸਾਈਆਂ। ਖਸ਼ ਖਸ਼ ਜਿੰਨਾ ਕਦਰ ਨਾ ਮੇਰਾ, ਸਾਹਿਬ ਨੂੰ ਵਡਿਆਈਆਂ ਮੈਂ ਗਲੀਆਂ ਦਾ ਰੂੜਾ ਕੂੜਾ, ਮਹਿਲ ਚੜਾਇਆ ਸਾਈਆਂ। ਔਰ ਇੱਕ ਸ਼ੇਰ ਜੇ ਫਿਰ ਨਿਸਬਤ ਵਾਲੋ ਕੇ ਲੀਏ। ਮੁਰਸ਼ਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਉੱਤੇ ਮੁਹਕਮ ਲਾਈਏ ਜੋ ਕਾਂ, ਨਵੇਂ ਨਵੇਂ ਨਾ ਪੀਰ ਬਣਾਈਏ, ਵਾਂਗ ਕਮੀਨਿਆਂ ਲੋਕਾਂ। ਮੁਰਸ਼ਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਉੱਤੇ ਮੁਹਕਮ ਲਾਈਏ ਜੋ ਕਾਂ, ਨਵੇਂ ਨਵੇਂ ਨਾ ਪੀਰ ਬਣਾਈਏ, ਵਾਂਗ ਕਮੀਨਿਆਂ ਲੋਕਾਂ, ਨਵੇਂ ਨਵੇਂ ਨਾ ਪੀਰ ਬਣਾਈਏ, ਵਾਂਗ ਕਮੀਨਿਆਂ ਲੋਕਾਂ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ਾਹ ਜੀ, ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਅੰਦਾਜ਼ ਮੇਂ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਕੇ ਕਲਾਮ ਆਪ ਪੜ੍ਹ ਰਹੇ ਥੇ। ਜਿੱਤਣ ਜਿੱਤਣ ਹਰ ਕੋਈ ਖੇਡੇ, ਤੂੰ ਹਾਰਨ ਖੇਡ ਫਕੀਰਾ। ਜਿੱਤਣ ਜਿੱਤਣ ਹਰ ਕੋਈ ਖੇਡੇ, ਤੂੰ ਹਾਰਨ ਖੇਡ ਫਕੀਰਾ, ਜਿੱਤਣ ਦਾ ਮੁੱਲ ਕੌਡੀ ਪੈਂਦਾ, ਹਾਰਨ ਦਾ ਮੁੱਲ ਹੀਰਾ। ਔਰ ਅਸਲਾਂ ਨਾਲ ਜੋ ਨੇਕੀ ਕਰੀਏ ਉਹ ਨਸਲਾਂ ਤੱਕ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ, ਅਸਲਾਂ ਨਾਲ ਜੋ ਨੇਕੀ ਕਰੀਏ ਉਹ ਨਸਲਾਂ ਤੱਕ ਨਹੀਂ ਭੁੱਲਦੇ, ਤੇ ਬਦਅਸਲਾਂ ਨਾਲ ਜੋ ਨੇਕੀ ਕਰੀਏ ਉਹ ਪੁੱਠੀਆਂ ਚਾਲਾਂ ਚੱਲਦੇ। ਰਮਜ਼ਾਨ ਕੀ ਘੜੀਆਂ ਗੁਜ਼ਰ ਰਹੀਆਂ, ਔਰ ਬਸ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਇਹ ਹੈ ਕਿਸੀ ਸੇ ਕੋਈ ਵੀ ਨਾਰਾਜ਼ਗੀ ਹੈ ਉਸਕੋ ਖਤਮ ਕਰ ਦੀਜੀਏ, ਬੜਾ ਸਵਾਬ ਹੈ ਇਸ ਨਾਰਾਜ਼ਗੀਓ ਕੋ ਖਤਮ ਕਰਨਾ। ਈਦ ਸੇ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ, ਈਦ ਪੇ ਤੋ ਮਿਲੇਂਗੇ ਹੀ, ਈਦ ਸੇ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਕਿਸੀ ਸੇ ਕੋਈ ਵੀ ਬੋਗਜ਼ ਹੈ ਕਿਸੀ ਵੀ ਕਿਸਮ ਕਾ, ਕਿਉਂਕਿ ਮੁਨਾਫਕਤ ਕੋ ਮਿਟਾਓ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ, ਵਜ਼ੂ ਜ਼ਬਾਂ ਕੋ ਕਰਾਓ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ, ਗਰ ਯੇ ਚਾਹਤੀ ਹੈ ਮਾਏ ਕੇ ਨੇਕ ਹੋ ਬੱਚੇ ਤੋ ਫਿਰ ਉਨ੍ਹੇ ਦੂਧ ਪਿਲਾਓ ਅਲੀ ਅਲੀ ਕਰਕੇ। ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੇ ਆਖਿਰ ਮੇਂ, ਕਿਉਂਕਿ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਾ ਵਕਤ ਵੀ ਖਤਮ ਹੋਨੇ ਕੋ ਹੈ, ਆਪ ਤਮਾਮੀ ਅਬਾਬ ਕਾ ਹਮ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਤੇ ਹੈਂ, ਆਪ ਹਮਾਰੀ ਮਰਹਬਾ ਰਮਜ਼ਾਨ
ٹرانسمیشن کا حصہ بنے ہیں. آخر میں میں نعت شامل کرنے جا رہا ہوں. وطن عزیز کے معروف و ممتاز ثنا خان ہیں, کسی تعارف کے محتاج نہیں ہیں. عاصم قادری صاحب بڑے خوبصورت انداز میں پڑھتے ہیں. جی ہو کرم سرکار اب تو ہو گئے غم بے شمار, ہو کرم سرکار اب تو ہو گئے غم بے شمار, جانو دل تم پر فدا اے دو جہاں کے تاجدار, جانو دل تم پر فدا اے دو جہاں کے تاجدار, میں اکیلا اور مسائل زندگی کے بے شمار, میں اکیلا اور مسائل زندگی کے بے شمار, میں اکیلا اور مسائل زندگی کے بے شمار, آپ ہی کچھ کیجئے نا اے شہ عالی وقار, آپ ہی کچھ کیجئے نا اے شہ عالی وقار, جا رہا ہے قافلہ طیبہ نگر ہوتا ہوا, جا رہا ہے قافلہ طیبہ نگر ہوتا ہوا, میں رہا جاتا ہوں تنہا اے حبیب کردگار, میں رہا جاتا ہوں تنہا اے حبیب کردگار, چوم کر خاک مدینہ جھومتا پھرتا تم, چوم کر خاک مدینہ جھومتا پھرتا تم, یاد آتے ہیں مدینے کے مجھے لیلو نہار, یاد آتے ہیں مدینے کے مجھے لیلو نہار, یا رسول اللہ سن لیجئے میری فریاد کو, یا رسول اللہ سن لیجئے میری فریاد کو, یا رسول اللہ سن لیجئے میری فریاد کو, کون ہے جو کہ سنے تیرے سوا میری پکار, کون ہے جو کہ سنے تیرے سوا میری پکار, غم زدہ یوں نہ ہوا ہوتا عبید قادری, غم زدہ یوں نہ ہوا ہوتا عصیم قادری, اس برس بھی دیکھتا
گر سبز گنبد کی بہار اس برس بھی دیکھتا، گر سبز گنبد کی بہار ہو کرم سرکار، اب تو ہو گئے غم بے شمار، جانو دل تم پر فدا، اے دو جہاں کے تاجدار۔ قادری بڑے خوبصورت انداز میں بارگاہ رسالت میں نذرانہ عقیدت پیش کر رہے تھے، اس کے ساتھ ہمارے پروگرام کا وقت جو ہے وہ ختم ہونے کو ہے۔ میں ایک مرتبہ پھر آپ تمام معزز مہمانوں کا شکریہ ادا کرتا ہوں، آپ تمام تشریف لائے، اور کل تک کے لیے ہمیں اجازت دیجیے۔ انشاءاللہ کل نئے مہمانوں کے ساتھ آپ کی خدمت میں حاضر ہوں گے۔ اپنے میزبان منور قادری کو اجازت دیجیے، السلام علیکم۔ زہِ مقدر حضورِ حق سے سلام آیا پیام آیا۔